السلام علیکم دوستو، بھراوو، تے روجھان اور تحصیل راجن پور دے جیڑھے میرے کانسٹیٹوئنسی والے ہن، السلام علیکم۔ اڄ کل بڑا پروپیگنڈا تھیندا پئے ٹی وی میڈیا اچ عدم اعتماد دا، اور میرا ناں وی آندا پئے، اور میں بڑا حیران تھی وینداں جیں وقت میں ٹی وی اچ ݙیکھداں، اور کوئی پتہ نہیں میکوں کوئی آکھی کھڑے میکوں کوئی 20 کروڑ اچ ویچی کھڑے، کوئی 16 کروڑ اچ ویچی کھڑے، کوئی پتہ نہیں۔ ہݨ میں ڳالھ کرݨ چاہنداں کہ بھئی مسئلہ کیا ہے اور کیا وجہ ہے اور کیا تھیا، کیا نہیں تھیا، تاکہ کئیاں کوں پتہ ہے، کئیاں کوں پتہ کوئی نہیں۔ اصل مسئلہ اے ہے کہ اے تقریباً ہفتہ 10 ݙیہاڑے یا 15 ݙیہاڑے تھی ڳئن کہ عدم اعتماد دی تحریک چالو تھی ڳئی اتھاں اسلام آباد وچ عمران خان دے خلاف۔ اور ہر بندے کوں پتہ ہے کہ میں ہیں گورنمنٹ کے ناراض ہاں۔ میری ناراضگی دا وی اے نہ ہے کہ میکوں کوئی وزارت نہیں ݙتی نے، یا میکوں کوئی مشاورت نہیں ݙتی نے، نہ میکوں کوئی پارلیمنٹری سیکرٹری بݨایا نے، یا سٹینڈنگ کمیٹی دا چیئرمین نہیں بݨایا نے۔ اے کوئی نہ ہے۔ میرے خالصتاً ترے چار وجوہات ہن جیں دی وجہ کنے میں ہنہاں کنے ناراض ہاں۔ ہک ہا ساݙے واسطے امن و امان دا مسئلہ، جیڑھا ساݙے اپݨے تحصیل روجھان دا ہے، او بڑا اہم ہے۔ اور ہر کہیں کوں پتہ ہے، پہلے تے کچے اچ ہوندا ہئی، ہݨ تے ڈکیتیاں ساݙے شہر اچ تھیندے پن، قتل ساݙے شہر دے نال تھیندے پن، ساݙے شہر دے وچوں ڈکیتیاں تھیندے پن۔ اور اے صرف ہݨ نہیں، اے تقریباً جݙݨ کنے اساں آیوں حکومت، ہوں ݙیہاڑے کنے شروع تھیے پن۔ اور شدت زیادہ تھی ڳئی ہے جݙݨ کنے اساں ایم این اے، ایم پی اے بݨیوں۔ اور ہوں جیں وقت الیکشن تھیندا پئے تے میݙے ہوں ݙیہاڑے وی ایہو ڳالھ ہئی کہ بھئی اساں امن انیسوں اور پاݨی انیسوں۔ ہݨ ٻیا ناراضگی کیا ہے؟ ناراضگی اے ہے، 1.5 سال تھی ڳئے بزدار صاحب، اے میکوں ٹائم نہیں ݙیندا پیا ملݨ واسطے۔ اور ہیں طریقے نال 1 سال تھی ڳئے، عمران خان صاحب، پرائم منسٹر پاکستان، او وی میکوں ٹائم نہیں ݙتا ملݨ واسطے۔ ہݨ تساں ہک ایم این اے تھی تے تساں ہوندے پارٹی وچ ہو، اگر او تساں کوں ٹائم ہی نہ ݙیون، تساں کیا آکھیسو، کیا سݨسو؟ میں ہݨ اپݨے جو ٹائم منگدا پیا، میں کیا واسطے منگدا پیا؟ اے لا اینڈ آرڈر واسطے منگدا پیا ہم، پاݨی واسطے منگدا پیا ہم، اپݨے عوام واسطے۔ میݙا کوئی ذاتی کم تے کوئی نہ ہئی بچا۔ میں کوئی اپݨے ذاتی کاروبار واسطے منگدا پیا ہم یا کوئی کیا واسطے، کوئی ٹھیکے واسطے منگدا، میݙا تے اے کوئی نہ ہئی۔ میں گناہگار ضرور ہاں۔ اللہ جیڑھا سوائے نبیاں دے، باقی سب گناہگار ہن۔ اللہ ہر کہیں دے گناہ معاف کرے۔ میں گناہگار ضرور ہاں، پر اے بے غیرتی پیسے والی یا وکݨ والی، اے میݙے وچ کوئی نہیں۔ الحمدللہ۔ ہاں، گناہگار ہوسوں، اللہ ساکوں ہر کہیں کوں بخشے۔ باقی جیڑھے لوگ اتھاں ٻہندے ہن، انہاں کوں اتنا پتہ نہیں کہ اساں کیا کریندے پیوں، کیا نہیں پئے کریندے۔ میݙے بڑے مسئلے ہن، میں ہݨ سوئی گیس دی ڳالھ کرݨی ہے۔ ہݨ ݙیکھو، ساݙا 36 ضلع ہن پنجاب دے۔ ہر جا سوئی گیس ہے، صرف ساݙا راجن پور ہے، ہوندے وی سوئی گیس کوئی نہیں، نہ کوٹ مٹھݨ اچ ہے۔ ہݨ میں پیسے ݙتی کھڑاں سوئی گیس دے، جیڑھے فنڈ انہاں ساکوں ݙتے ہن ایز ایم این ایز، او میں پیسے ݙتی کھڑاں، پیسے جمع وی تھیے پن سوئی گیس اچ، روجھان دے ارد گرد شاہ والی، لیکن او اڄݨ تک عمل درآمد نہیں پئے تھیندے۔ میں پیسے جیڑھے ساکوں فنڈ ملے پن، کیا آہدے آں، ایز اے ایم این اے، کوئی سپیشل میکوں نہیں ݙتے نے۔ اے بھل ہے تہاݙی کہ ساکوں کوئی سپیشل فنڈ ݙتے نے۔ اساں صوبہ محاذ جو بݨایا سے، تاں ساݙا مقصد ہے کہ اساں سب کنے زیادہ پسماندہ ہوں، ساکوں نوکریاں زیادہ ݙتی ونڄن، ساکوں فنڈ زیادہ ݙتی ونڄن، ساݙے واسطے سپیشل پیکج ہوون، ہوندے وچ سڑک دا ہووے، سکولاں دا ہووے، ہر قسم the fund ساکوں ݙتا ونڄے۔ میں جب روجھان آندا تے ہر بندہ آہدے سی، ساکوں سکول ݙیو، ساکوں سئیں کھمبا ݙیو، ساکوں سئیں نام کیا سولنگ ݙیو، ساکوں اے ݙیو، او ݙیو۔ اگر اتھاں ڳالھ کروں تے لوگ ناراض ہن کہ ساکوں ملدا نہیں پیا۔ اگر اساں اسمبلی اچ وزیر اعظم کوں آکھݨ چاہوں یا چیف منسٹر کوں، او ملدے ہی کوئی نہیں۔ ہݨ ساکوں ݙسو، اساں ونڄوں تے ونڄوں کتھاں؟ ہر بندہ اپݨے اپݨے مطابق سوچیندے۔ میں سوچینداں جیڑھی ساݙے تحصیل روجھاݨ اور میرے کانسٹیٹیوئنسی راجن پور دے، میں ہوں طریقے نال سوچݨا ہے۔ میکوں پتہ ہے کہ میں کیا پیا کریندا۔ ہاں، انشاءاللہ میں اتھاں، میری روزی روٹی ایم این اے شپ وچ کوئی نہیں، اور نہ میکوں سیاست دا اتنا کوئی شوق ہے۔ میں جب الیکشن لڑیا، میرا مقصد صرف یہ ہے کہ میں علاقے وچ اگر میں ترقی آن سکاں، تعلیم آن سکاں، شرافت آن سکاں، امن و امان آن سکاں تے پاݨی آن سکاں، اے میرے واسطے کامیابی ہے۔ میں اسمبلی وچ آیا تے میں ہی ڳالھیں دے اُتے میں ڳالھ کریندا رہ ڳیا اسمبلی وچ۔ باقی عزت ہی گورنمنٹ میکوں نہیں ݙتی، کیونکہ جیویں ساݙا علاقہ پسماندہ ہے، او تے اسے کوئی ایویں اسمبلی وچ میں وی ایویں پسماندہ طریقے نال ٻیٹھاں۔ نہ عزت ہے، نہ ریسپیکٹ ہے، منگدے وی کوئی شے کوئی نہیں ہوں، کھڑے وی ہیندے نال ہوں۔ جیویں یوسف رضا تے حفیظ شیخ دا کیا تھیا، میں واحد شخص ہاں، میرے اُتے پریشر، اے تے اوپن ووٹ ہے، او تے لکیا ووٹ ہے۔ اگر پیسے گھننے تے میں اتھاں گھناں، اتھاں میں ڈٹ تے نام کیا اپݨی پارٹی کوں سپورٹ کیتے، حفیظ شیخ کوں ݙتے ووٹ۔ اور حفیظ شیخ کوں آکھے میں اوسیں تے میں ووٹ ݙیساں تاں نہ ݙیساں۔ او آئے، میں جب ڳیا ووٹ ݙیوݨ، میں یوسف رضا سے تعلقات ہیں خاندانی، میں اوکوں آکھیا، شاہ گیلانی صاحب، معاف کرائے، ہتھ ٻدھ تے میں آکھیا، میں ووٹ تیکوں نہیں ݙے سڳدا، میں پارٹی کوں ݙیندا پیاں کیونکہ اے میگنیٹ ٹرا ہے۔ میں اتھاں ونڄ ووٹ ݙتے۔ اگر پیسے گھننے تو میں اتھاں وی گھن، میں نہ سندھ ہاؤس وچ ڳیا رہیا، ہاں، سندھ ہاؤس ویندوں، امدوں، سندھ ہاؤس ویندوں، پنجاب ہاؤس ویندوں، کے پی کے ہاؤس وچ میں اڄ تک نہیں ڳیا، کیونکہ اتھاں پٹھان وی ہیں، انہاں اڄ تک سݙیا نہیں تے میں ڳیا کوئی نہیں، میکوں اتھاں وی کوئی ونڄݨ دا کوئی کیا نہیں۔ کشمیر ہاؤس ہے، اے سارے گورنمنٹ دے ریسٹ ہاؤس ہیں ہر صوبے دے۔ تے اتھاں M N as, M P as آ کے ٹکدے ہن۔ دوستی ہر جاہ تے ہوندی ہے آدمی دی، آوݨ ونڄݨ ہوندے۔ جیں وقت اے وقوعہ تھیا، جیں وقت اے ٹی وی جیڑھا شور شرابہ تھیا، میں ہوں ݙیہاڑے پہلی دفعہ فیصل موسک ڳیا، میرا ہک دوست ہے، او جج ہے، ہوں دے پتر دی شادی ہے، مراد خان میرے نال ہے۔ اتھاں اوکوں میں ولیا، میکوں آکھے نے کہ یار ادھر میٹنگ ہے، ادھر آ جائے۔ میں اتھاں ڳیا تے اے سارے اتھاں ہی ٻیٹھے ہن۔ آکھے، آپ بھی حکومت سے ناراض ہیں؟ میں کہا، حکومت سے ناراض نہیں ہوں، میں عمران خان سے ناراض ہوں۔ بھئی وجہ کیا ہے؟ میں ایہو جیڑھی میں ݙسیندا پیا، ایہو شے میں اوکوں ݙسے۔ آکھے، آپ نے ووٹ دینے کا کس کو دیں؟ میں نے کہا، بھئی میں سوچوں گا، میں اپنی عوام سے، اپنے دوستوں سے، اپنے لوگوں سے پوچھ کے میں جواب دوں گا۔ میرے انٹرویو یہ ہیں۔ اچھا، میں کافی انہاں کوں ݙسیم، لیکن انہاں اپݨی مرضی دے مطابق جیڑھا انہاں کوں سوٹ کریندا ہئی، او انہاں ٹھوک ݙتے، جیڑھا انہاں کوں سوٹ نہ کریندا، او کٹ ݙتے نے۔ میں اے آکھینداں کہ اساں عزت واسطے امدوں بابا اتھاں اسمبلی اچ۔ اگر جتھاں تہاݙی عزت وی نہ ہووے، تہاݙے مسئلے وی حل نہ ہووے، تے اساں کیا کروں؟ ہݨ ہے کہ بھئی ہیندے ہی متعلق کیا کروں؟ ہݨ میں کنے ݙو ترے چار، ݙو یا ترے آپشن ہیں۔ یا چپ کر تے میں ول آواں، استعفیٰ ݙیواں، نمبر 1۔ نمبر 2، ہیندے خلاف ووٹ ݙیواں۔ نمبر 3، میں ووٹ ݙیوݨ ہی نہ ونڄاں۔ ہݨ اگر اساں ووٹ ݙیوݨ ویسوں تے پی ٹی I والے بکواس شروع کر ݙیسن، انہاں دے ٹرول ہن، او بکواس شروع کر ݙیسن، اے سئیں پیسے گھدی کھڑن۔ اگر نہ ویسوں تے ݙوجھے پارٹی والے او بکواس، نہ سئیں، اے پیسے گھن تے مکر ڳن۔ ہݨ سیکوں سمجھ نہیں آندی پئی میکوں کہ اساں کروں تے کروں کیا۔ ساݙے جیڑھے بھرا ہن اتھاں، ہر کوئی اپݨا فتویٰ ݙیندا پئے، کوئی ٹی وی اچ، کوئی فیس بک اچ، کوئی کیا اچ، کوئی کیا اچ، جیں کوں جیویں سوٹ کریندا او اونویں کریندا پئے۔ ہݨ میݙا کوئی روزی روٹی ہی ایم این اے شپ اچ کوئی نہیں۔ میں اتھاں عزت واسطے آیا ہم، اپݨے قوم دی عزت واسطے، اپݨے تحصیل دی عزت واسطے، اپݨے ڈسٹرکٹ دی عزت واسطے۔ میکوں عزت سب کنے زیادہ عزیز ہے، ایم این اے شپ کوئی نہیں۔ میکوں اپݨی عزت زیادہ ضرورت ہے، اپݨے پیو دی عزت ضرورت ہے، اپݨے قوم دی عزت ضرورت ہے۔ میں جیڑھا کم کرݨا کریساں، او تہاݙے مشورے نال کریساں، اور جیویں تساں میکوں اکھیسو۔ ہاں، اگر میں ووٹ ݙیواں عمران خان کوں، تے کل کوں پاݨی نہ ݙیوے، یا جیڑھے قتل و غارت ختم نہ کرے، ولا تساں ایہو لوگ اکھیسو، اے ݙیکھو سئیں، اے نااہل ہن، انہاں دی حکومت نااہل ہے، اے سئیں ایم این اے وی ہن، ایم پی اے وی ہن، صوبے وچ وی ہن اور فیڈرل گورنمنٹ وچ وی ہن، تے لیکن اے نہیں کریندے پئے۔ تو اتھاں تساں ایویں آکھیسو، میں آکھیندا بھئی ساݙا نوکریاں ݙیو ساکوں۔ ہݨ اندازہ کرو، میں آکھے ساݙے ریلوے وچ، میں کہ ریلوے وچ پیسے لڳے ہن، ہوندا اڄݨ تک کوئی نہیں ݙسے نے۔ ہݨ ساݙے 80، 90 بندہ صرف میݙے پارٹی دے تے کوئی نہیں، ٻئے وی ہن نا ساݙے مخالف، انہاں کوں وی کڈھ ݙتے نے یا شو کاز ݙتے نے۔ اساں او ڳالھ کریندوں، لیکن او ساݙی ڳالھ سݨدے نہیں۔ او جیویں ساݙا علاقہ پسماندہ ہے، او ساکوں ایویں ایم این اے سمجھدے ہی کوئی نہیں۔ پتہ نہیں کوئی ساکوں کوئی ویچی کھڑے اتھاں، کوئی اپݨا اے اتھاں کوئی ایم این اے یا کوئی وزیر ساکوں اتھاں اے شو کیتی کھڑے کہ اے ساݙے، بھائی، اس کی بات نہ مانو، ہم اس کی ذمہ وار ہیں۔ شاید اے وی تھی سڳدے۔ لیکن میں ہیں واسطے تساں کوں آکھیندا پیاں کہ جیویں تساں آکھیسو، جیویں بھراواں دی صلاح ہوسے، میں ہوندے مطابق چلساں۔ اگر تساں نہیں کر سڳدے تو میکوں کوئی اے کوئی نہیں کہ میں کوئی پینگھ پیا جھٹیندا تے نام کیا، میکوں اتنا شوق ہے تو میں استعفیٰ وی ݙے سڳدا۔ میکوں کوئی ہیندے اتے کیا کوئی نہیں۔ لیکن اکثریت جیڑھا کجھ میکوں آکھیسے، میں ہوندے مطابق چلساں، تاکہ ساݙے علاقے دی، ساݙی تمن دی، ساݙی کانسٹیٹوئنسی دی، ساݙے ضلع دی اور ساݙے سرائیکی وسیب دی عزت جیندے وچ ہووے۔ میکوں کوئی شوق کوئی نہیں نواز لیگ اچ ونڄݨ، پیپلز پارٹی اچ ونڄݨ، پی ٹی I اچ ونڄݨ، جے یو آئی اچ ونڄݨ۔ میکوں صرف شوق ہے کہ عزت ہووے، جتھاں عزت ساکوں ملے۔ اگر جیڑھی پارٹی ساکوں عزت، جیڑھا بندہ ساکوں عزت ݙیسے، اساں ہونکوں عزت ݙیسوں۔ جیڑھی پارٹی ساکوں عزت نہیں ݙیندی، چاہے اے ہووے چاہے ٻی ہووے، اساں ہوندے نال میں نہ کھڑساں۔ باقی جیویں تہاݙا مشورہ ہوسے، دوستیں دا، بھراویں دا، میں ہوندے مطابق چلساں۔ میکوں کوئی شوق نہیں سیاست دا، میکوں ایہو شوق یا ایہو میرا فرض آ کہ تاکہ میں اپݨے علاقے دی کجھ نہ کجھ کیا کر ونڄاں، میں اپݨے ٹینیور اچ امن امان آن ݙیواں، پاݨی آن ݙیواں، ترقی کر ونڄاں، بجلی ہے، گیس ہے، نوکریاں ہن، سکول ہن، اے بݨا ونڄاں۔ او میرے خیال ہے شاید کجھ کر ڳئے، کجھ کیتے سے، کجھ نہیں کیتے سے۔ لیکن کوئی بندے آکھیندے پن ہیں حکومت اچ ساݙے بڑے کم تھئن۔ اب میݙے ایہو ہیں شے دے اتے اعتراض ہے کہ بھئی اساں صوبہ محاذ اچ آ کے پی ٹی I اچ آئے سے، ساݙا مقصد ہے، ساݙا سب کنے پسماندہ علاقہ تے ساݙا ہے۔ ساکوں تو سپیشل فنڈ ݙیوݨے چاہیدے ہن، ساکوں سپیشل جابز ݙیوݨے ہن، نوکریاں ݙیوݨے چاہیدے ہن۔ نہیں، انہاں ساکوں نہیں، جیڑھا تساں اتھاں رجحان انفراسٹرکچر ݙیکھدے پیو، او سارا یو اے ای گورنمنٹ نے ݙتے۔ اساں انہاں دے بڑے ممنون ہوں کہ او ساکوں بݨا کے ݙے ڳئے۔ انہاں تے نہیں ݙتا، چاہے اے گورنمنٹ ہوئے یا پچھلی گورنمنٹ، ہیں گورنمنٹ کنے کجھ چھک اساں، کجھ چھک، کجھ میں چھک آیا، کجھ دوست محمد خان چھک آئے۔ لیکن جتنا ساکوں ݙیوݨا ہئی، او ساکوں نہیں ݙتے نے۔ ہاں، اللہ بہتری کریسے، جیویں تساں آکھیسو، جیویں تہاݙا مشورہ ہوسے، میں ہوں طریقے نال ڄلساں۔ اور باقی تہاݙے مشورے اگر میں ڄلیا، اگر کل کوں وادھا گھاٹا ہوسے، میݙے اتے نہ ہوسے، او تہاݙے مشورے دے اتے میں چلدا پیا۔